ہر آ گیا کون آ گیا جنوں رب دے محبوب نے مدینوں حبش ول بھیجا او یار مصطفیٰ آ گیا جدو حضرت بلال اے صدا سنی دروازہ کھولیا سوال کیتا صداقت دے تاجدار کیویں آئے ہو آپ آکھیا اسلام دی دعوت دے بنایا رب دے رسول نے مکہ دے اندر اعلان نبوت کر دیتا آپ نے اسلام دی دعوت قبول کیتی مسلمان ہو گئے سبحان اللہ مسلمان ہو گئے سبحان اللہ جدو مسلمان ہو گئے سنو مسلمان ہوئے نا بستر سے آئے عشق لوئے محفوظ تو پرچے لے کے آ گیا عشق لوئے محفوظ تو پرچے لے کے آ گیا اے بلال واہ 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 دست سے جس عشق کے اندر تو قدم لے کے آئے پتا ہے ادھے نگران کڑے اوکھے نے بچے کتنے سخت ہیں ادھے سینٹر کتنے کتنے ہون گے بلال کہتے نے عشق کا تو ایک دست عشق اندر میرے کول امانتا تیریاں نے واہ واہ میرے کول امانتا تیریاں نے تیرے کول ضرور پچھاوا گا میں دے کے عشق مصطفیٰ دا چاپ تنو پورے عرب دے وچ نچاوا گا میں تیرا جوڑ یہودیاں نال پا کے تیرا جوڑ یہودیاں نال پا کے مارا ہونا کو بھی کھواوا گا میں ترنا پوے گا تتیا کولے ہوتے تتی رہ چکے لٹاوا گا میں تیرے درشنا دے وچ کل ٹھوک کے ایک عجیب داستان سناوا گا میں ہائے ہائے اللہ حضرت بلال اس کو کہتے ہیں امتحان دیتا تے پھر آپ کہتے ہیں جنوں کول سد کے رب ملیا او دے سینے دے نال لاوا گا میں واہ واہ جڑے کعبے نو کردا اے سارا جگ سجدے اس کعبے دی چھت تے چڑھاوا گا میں جدو تک نہ تو آزان دے سے او دو تک نہ سورج چڑھاوا گا میں جدو عرش تے گورا تقسیم ہو کر سردار واہ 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 سردار بھورا دی دیواوا گا میں جدو عرش تے گورا تقسیم ہو کر سردار بھورا دی دیواوا گا میں قسم رب دی سارے ایک نہیں دو نہیں ترے نہیں سارے نبی ولی پچھے تیرے سب تو پہلے جنت لے جاوا جمے عشق مصطفیٰ دے نال کرو کیا بات صلہ کی مل جائے نمال اتے نمال اتے نبی واہ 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 کیا بات واہ واہ تو جمال اتے میں سونے آپ تیری ادا تو صدقے ہائے ہائے کعبہ تلے بلال اتے واہ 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 میں سونے آپ تیری ادا تو صدقے کیا بات کعبہ تلے بلال اتے اور اے عشق جنوں لگ جاندا سین سک ویندن وانگ کانے آدے کچھ سک ویندن کچھ مگ ویندن کچھ مار کہندے روگ تانے آدے محمد بوٹے آ کدی عشق دے نہیں چھکدے کدی چھک ویندن جے کھانے آدے انہی خوبصورت اشعار کی روشنی میں میں دعوت خطاب دیتا ہوں حضرت علامہ او محفل دے دولن خطاب دے نوچی بولو سبحان اللہ حضرت علامہ مولانا قاری اجاز سہلوی صاحب کو وہ آئے اور ہمارے دلوں کو منور فرمائے نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ رسالت یا رسول اللہ اپنے نبی نہ لینے نعرہ رسالت یا رسول اللہ رب کی رب بنا دی ہوتے ہی سجدے دے دے نعرہ رسالت یا رسول اللہ نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ ختم نبوت زندہ باد لبے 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 یا رسول اللہ
ਬੋਲੋ ਜੀ ਬੋਲੋ ਲੱਭੇ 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 ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾ ਲੱਭੇ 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 ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾ ਯਾਰੇ ਖਤਮੇ ਨਬੂਵਤ ਜ਼ਿੰਦਾਬਾਦ ਜ਼ਿੰਦਾਬਾਦ ਉਲਮਾਏ ਨੇ ਸੁਣਨੇ ਜ਼ਿੰਦਾਬਾਦ ਮਾਸ਼ਾ ਅੱਲਾ ਮਾਸ਼ਾ ਅੱਲਾ